እግዚአብሔር አምላክ ሰናዩ ደጊም እንኳን ደሃን መጻኩም ክብለኩም ፈቱ አሁን ቢንያም ፈትወካይና እንኳን ደሃን መጻካ ካብ ለንደን ቅድም ሕጂ አገልግልና ነሪው አብ ዩቲዩብን ሓደ ክልተ ፕሮግራም ናቱ ልሳ ደካፈል ወቃል ሰሚዕለሁ ጎይታ ዝባረሆ ወድዩ ጎይታ ዝባረሆ ናይ እግዚአብሔር ሰብ ይሞኒ እንኳን ደሃን መጻካ አማከልና ኾንካ ደማን እግዚአብሔር ከተመልኽ እግዚአብሔር ከተከብር አብስለድ መጻካ ጉሲና ወዶ እግዚአብሔር ተመስገነ ይሁን እግዚአብሔር አምላክና ሰናዩ ሎሚ ሓደ ቃል መጽሐፍ ቅዱስ ከንብብ ከለኹ ምናዳ ወንጌላት አርባዕተ ወንጌላት ተጻሒፎም ላለው ሐዲስ ኪዳን እቶም ክልተ ወንጌላት ሐዋርያት ይሉ እግዚአብሔር አምላክ በወዱ በኢየሱስ ክርስቶስ ገሩ ዘሐሪዮም ባዕሉ ኢየሱስ ድመረጾም ካብቶም 12 ክልተዮም እቶም ክልተ ግን ቅድም ሕጂ መብዛሕትየና አስተብሂልና ሎም አይንፈልጥኒናን ከም ሐዋርያት ገርና ምናልባት ሪናዮም ክንከውን ንኽእሊና ግን ክልቲኦም ሐዋርያት አይነበሩን ግን ሰዓብቲ ክርስቶስ እዮም ደቀ መዛሙርት እዮም ነሮም ካብቶም አርባዕተ ነዚ ወንጌላት ደጽሓፉ ሓደ አንቢብና ሎሚ በዛዕቦ ክንዛረብና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሉቃስ ናይ መጽሐፍ ቅዱስ ተመራመርቲ እንታይኦም ድብሎ حاكم كم زنبرة وروي صحافي كم زنبرة يزاربوا له كاب حدش كيدان كل تعبيت مصحف تصحيف لنا له تقدميت مصحفه كابتن 4 حنت دخونت لوقاس وانجيل تخاليت دما قبر حواريات كم دخونه بعلو ابت مصحف قدس توي كجمر كلو زتزاربو قال يمسكرلنا اب لوقاس وانجيل انتا يبل 14 معرافين دلوا حدشين حدا 250 حدن فقدتات اللون كجمر كلغن تادبدابي نمن يصحفون تيوفلوسيو كم زدبل قال الله حتى كبور تيوفلوس انا خا نخلو ادلاديله كاب طنتي سيبيو امو حقي تسمهر كايو مهرو اصبع كام انتي كتفلطسي انتايلو اصبع كام انت كتفلطسي ببتراو خصحفلكا يرأين الله قبل نتيوفلوس قربا خمز نبره يرئينا تيوفلوس دما بزعبا سرح كريستوس بزعبا قال أملاخ بكريستوس زتزربه بزعبا تمهرتي ناي كريستوس يسوس زمرا مرز نبره زمهار زنبره سعابي خمز نبره كنردأ نخلينا نزز تغنزبه لوقاس اتندبدابي كجمر كلو نتيوفلوس حوي إلو جمر كبور تيوفلوس حوي إبل كم زيلو ندا جمرة بزعبا انتاي كم دا صحافة قربال حسابات كنتن كفينا اجزابير عملاق استمسكن يخون كم تي أنز تردأكو خيكونس كم تمنفس قدوس كنقر الناس داليو كمهر الناس داليو بأي قرو خزار بدما نعاقاتكم نعين اجزابير عملاق بمنفس يدقفنا يسوس كريستوس قويتايو أبزن تصحيفاً دلوا معرفات 24 مصحف نخلنا يكون كرئي جن أم معرف حدا عبيت دخونا نقرات انتايلو تصحيفو بزعبا بالسرات لدت متمك يوحنس بزعبا بالسرات لدت قويتا يسوس كريستوس بزعبا تنبيت مزراب زكارياس أم معرف حدا مستزاربه معرف كل توردي الودما بزعبا هتسان يسوس كريستوس أم ما أكلتهم ليك أونتي ممهران زتبهلو أيهوداويان أما أكلهم كوينو يحتتن يملسن كم زنبرة كم عابي سبد ما كلهم أقالبهم وسيدو يريئون يسمعون كم زنبرو صحيفو أما عرف سلسته ما بزعبا سبكت يوحنس تمقت يسوس كريستوس بيوحنس كم زتتأمقه تزاريبو وردي له أما عرف 4 بزعبا يسوس بديابلوس كم زتفتنا دد حرت امقاتو ديابلوس كم زفتنو بديابلوس كم زتفتنا يزاربنا يسوس كريستوس كمهر كلو كفوس كلو تأمرات خقبر كلو انت زاريبو دد حرت فتنا مالتي وردي له أما عراف شدشتا كم زدبلك قالالو قالبو يد سحابه بزعبا نعسر تخلت حواريات كابتوم دسعبو زنبرو دق مزامرتي بزحات سعابت خمز نبرو إنا خنفلت نخل كابتوم دسعبو وزنبرو سعابتو 10 كلتا حاري يبلنا نتاقالو تسينا خنن بباينا معراف شدشتا كاب فقدي 10 كلتا دلو خن بباي
كون دما بتورحاتتي كتصلي ناب كرن ديبه ليتي بملئتا بصلوتنا بأملاخ نقحو حادره مدرمس وقحه لدك مزامرتو نابو تصوعهم ابزق قال استبهلنا نسمعيا ندك مزامرتو كسعبو قبل كم 10 تخلت راح يكونوا دك مزامرتو بزحات كم دخونو كنقلبلو دليه كباتاتهم حوارات يلو زسميهم 10 كلت حاري أنا تصيرلنا بزي سمعون بطرس يلو زسميو اندرياس دما حاو يعقوبن يوحنسن فيليبوسن برتلموسن ماتيوسن توماسن يعقوب ود الفيوس اتقنا اتباهل سمعون يهودا ودي يعقوبن اموداتان تايلو اتتدتحازو يهودا اسقورتاويان اتدتحازو يهودا اسقورتاوي كم دتحزو يسوع كريستوس اقدمو زفلتيو كحاريوم كلوغن كله ما يفلطونيم كابتوم زنبرو دق مزامورتي فليات يلو زمرصم يسوع كريستوس بعلو زحاريوم كندي امنروم 10 كلته 10 يسوع እንዳሰዓቡ አጸቢቆም ከመሃሩ ዝገብሮ ተአምራት እንዳራአዩ እሳቶምን ከለማመዱ ኃይል ክህቦም ከሎ ኃይሊ መንፈስ ቅዱስ ተዓጢቆም እቲ ኢየሱስ ክርስቶስ ዝገብሮ ዝነበረ በስሙ ከገብሩ ስልጣን ከቀበሉ ክንደይ ሓሪዩ 10 ክልተ ገሩ ሓሪዩ ብድሕሪኡ ንወንጌል ዝነግሩ ማለት እዩ ብድሕሪኡ ንምድሓን ተኸውን ቃል ዝዛረቡ بدحريو حيل تقبلهم دفوسو أجاننت دوزو 10 كلتا سب حاريو يبلنا دار أبزق قال كان نبب كلنا يهودا كحر خلو هوارياك خونيو مبري كحادي كخون أي تحارين السون كحادي خم دخون أي فلتين أبت مجمريا نكريستوس ندا صعبة زنبريو كابتوم دسعبو زنبرو دك أمزامورتي ويدما صعبتي كاباتهم دما يسوع كريستوس 10 خلت حرخلو يهوداون مبل 10 خلت خمد نبره بشم كصبصبهم كلو ناي مودعتا دا يكون بري ناي مودعتا ترف كوين يكونن ግን ማዕረ 10 خلتيኦም ስልጣን ከውሃቦ ዝተዳለወ ሰብ ከም ዝነበረ ይዝርዳ እግዚአብሔር አምላክ ይባረክ ሙንታይ ብላሎ ካብቶም 10 ክልተ ሓደ ኮይኑ ዝተሓረ ይሁዳ አስቆርታዊ ከም ዝነበረ ኣብ ምዕራፍ 6 ጽሒፈልና ናይ ሉቃስ ዘገርም ነገር እንታዩ በሙዩ አይኮነን ሙዩ ሐኪምዩ ግን ከምቶም ካልኦት ሰዓብቲን ኢየሱስ ክርስቶስ እንዳሰዓበ ቀልቡ ተወሲዱ ካብቶም ገሊኦም ሐዋርያት ዝተባሃሉ ዝተመረጹን ንላዕሊ ናይ ኢየሱስ ክርስቶስ አሰር እንዳሰዓበ እንታይ ይገብር ከም ዝነበረ እንታይ ይምህር ከም ዝነበረ አቃልቦ ዝሃበ ሰብ ይነሩ ነዚኡ ድማ ነዚ ታሪክ ጽሒፈልና ኣብ ወንጌሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሞ ይሁዳ ሐዋርያ ከኸውን ጽውዕ ኮነ ተጸውዑ እምበሬ ከሓዲ አይነበረን ካብ መጀመርያ ከሓዲ ተድኸውን ክርስቶስ አይመሰዓቦን ኢየሱስ ክርስቶስ አይመሰዓቦን ነሩ ኣብቲ መጀመርያ ሰዓብቲ ዝበሃል ቁጽሩን አይማኣተወን ወይ ደቀ መዝሙሩን አይመኾነን ነሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ከምቶም ካልኦት ሐዋርያ ትምህርቲ ናይ ጎይታ ተማሂሩ እዩ مسكالو دك أمزامورت يسوس كلكم كلو أسون تلاقيه ببخل تخلكم كلو تلاقيه أمود دعتاون يسوس كريستوس مسكر كخون تملي سو ريبورت كم تخلو خالوت دك أمزامورتي أسون مساعتهم نوريو تعزيزو ويو سلطان تقبلو كيدو مهيرو مسكرنتنا يسوس كريستوس جنا نام مسكال كي كدخلو مالتيو ካልኦት ሐዋርያት ዝገበርዎ ልምድ ኩሉ ፈቲኑ እዩ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ቃል አምላክ ምስአቶምን ተማሂሩን ሰልጢኑን እዩ ሪፖርት ከምጾ ከለው እንታይም ሪፖርት አምጽኦም በስመይ ኬድኩም አጋንንት ውጽ ምስበሎም መጀመሪያ ምናልባት ምጥርጣር ክህሎ መኽእል እዩ ግን ከይዶም አጋንንቲ ከም ድሰምዑዎም አጋንንቲ ከም ድተገዝኡሎም መስፈለጡ በሐጎስዮም ኩሎም ተመሊሶም
እንታይ ኢሎሞ ጎይታ ብስምካ ኣጋንንቲ ተገዚኦምና ኢሎም ተሓጒሶም ኢየሱስ ክርስቶስ ድማ እዚ ሓጎሶም ርዩ እንታይ ኢልዎም መንግስት ኣምላኽ ወረስቲ ስለ ድኾንኩም እምበረ ኣጋንንቲ ስለ ተገዝኡልኩም ኣይተተሓጎሱ ስምኩም ኣብ ሰማይ ስለ ተጻሕፈ ኣብ ሰማይ መዝኩም ብጥራሕ ተሓጎሱ እምበረ ኣጋንንቲ ስለ ተኣዘዙልኩም ኣይተተሓጎሱ ይሁዳውን ኣብዚ ደነሩ ወነሩ እዩ ይሁዳውን ኣብዚ ነሩ እዩ ተሓጒሱ እዩ ባሂልዎ መጽዩ ኢየሱስ ብስምካ እኮ ኣጋንንቲ ተገዚኡለይ እዚ ሪፖርት ከም ደምፀ ንኣመን ኢና ኩላህና ምክንያቱም ኣብዚ ገና ከሓዲ ኣይኮነን ንክርስቶስ ገና ኣይሸጦን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ከምቶም ካልኦት ተኣምራት ገሩ ድዩ ወገሩ እዩ ከምቶም ካልኦት መንግስቲ ኣምላኽ ሰቢኹ ድዩ ወሰቢኹ እዩ ምሂሩ እዩ ከምቶም ካልኦት ፈዊሱ ድዩ ምናልባት ፈዊሱ ኸውን ይኽእል ኣይተጻሕፈልና እንዳኣንበሪ ምክንያቱም ስልጣን ተቐቢሎም እዮም ከይዶም ኣጋንንቲ ተገዚኦም ብሎም እዮም ይሁዳ ብዙሕ ተኣምራት ዝረኣየ እዩ ኣሽሓት ህዝቢ ብሒደት እንጀራን ዓሳን ኢየሱስ ክርስቶስ ከብልዕ ርኢ እዩ እዚ ተኣምራት ብኢየሱስ ክርስቶስ ክግበር ከሎ ርኢ እዩ ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ማያት ክኸይድ ከሎ ርኢ እዩ ማዕበልን ንፋስን ንክርስቶስ ክግዝዎ ከለዉ ምስኣቶም ደነሩ ወነሩ ርኢዎ እዩ ብዙሕ ተኣምራትን ትእምርትን ብኢየሱስ ክርስቶስ ክገብር ከሎ ዝረኣየ ምስክር እዩ ስለዚ ካብ ይሁዳ እንታይ ክንመሃር ንኽእል ንምንታይ ከሓዲ ኮይኑ ዝብል ሕቶ ኣብ ርእሰይ ስለ ድመፀ ሎሚ ብዛዕባ ይሁዳ ክንዛረብ ብዛዕባ ይሁዳ ክንርኢ ኣብ ልበይ ዝተቐመጠ ሓሳብ ምሳኹም ኮይኑ ክማቕል ደልየ ደለኹ ስለምንታይ ደኣ ነዚ ኩሉ እንዳረኣየ ይሁዳ ንኢየሱስ ክርስቶስ ክሒድዎ ስለምንታይ ኢየሱስ ክርስቶስ ከምቶም ካልኦት ሰዓብቲ እኮ ብዙሕ ዕሽሽ ኣይበሎን ኣብቲ ዝዓበየ ስልጣን ኣብቲ ዝዓበየ ጽፍሒ ክቕመጥ ምእንታን ነቶም 12 ነገዳት እስራኤል ኣብ መንግስቱ ድሕሪ ምጽኣቱ ክገዝኡ ዝሓርዮም 12 ክኸውን ዝሓረየ እዩ ነይሩ ግን ነዚ ኩሉ ዕሽሽ ኢሉ ንምንታይ ንኢየሱስ ክርስቶስ ክሸጦ ሓሲቡ ንምንታይ ይሁዳ ወዲቑ ንምንታይ እዚ ኩሉ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብኡ ዝነበሩ ድልየት ደይተራእዩ እዚ ኢና ክንርኢ ደልየ ዘለኹ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሞ ውድቀት ይሁዳ ብሓንሳብ ድመፀ ከም ደይኮነ እየ ኣነ ተረዲእዮ ዘለኹ ብሓንሳብ ኣይኮነን መፅዩ 3 ዓመት ንጎይታ ሲዕብዎ እዩ በዘን 3 ዓመት ገለገለ ድኽመት ነርዎ ማለት እዩ እምበር ንኢየሱስ ብሓንሳብ ክክሕዶ ብሓንሳብ ካብ ሰዓቢ ኢየሱስ ናብ ከሓዲ ወይ ድማ ሸያጢ ክኸውን ኣይክእልን እዩ ስለዚ ቀስ ብቀስ ዝተወሃለለ ኣብ ልቡ ዝመፀ ወይ ኣብ ሓሳቡ ዝኣተወ ሕማቕ ነገር ኣሎ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ነዚአን ክንርኢ ክንፍትን ኢና ኣብ መወዳእታ ጠርዚ ንኽወድቕ ዝገበሮ ኩሎም ሃዋርያት ናይ ዮሐንስ ስብከት ሰሚዖም እዮም ቅድሚ ኢየሱስ ክርስቶስ ምምሃር ምጅማር ወዶ ምክንያቱም ኢየሱስ ክርስቶስ መገዲ ዝፀርግ ዝነበረ ናይ ኢየሱስ ክርስቶስ መጽኣት መን እዩ ዮሐንስ እዩ መጥምቅ ዮሐንስ እዩ መጥምቅ ዮሐንስ ሓደ ነገር እዩ ዝምህር ዝነበረ እንታይ እዩ ዝምህር ዝነበረ ኢልና እንድሕር ሓቲትና መንግስቲ ኣምላኽ ቀሪባላ እሞ ተነስሑ እንዳበለ መንግስቲ ኣምላኽ ቀሪባላ እሞ ተነስሑ ካብ ምንታይ እዮም ዝንስሑ ካብ ሓጢኣት ዝተነስሑ ሰባት ድማ ጥምቀት ናይ ዮሐንስ ይወስዱ ከም ዝነበሩ ንፈልጥ ኢና እቶም ዝተሓረዩ 12 ሃዋርያት ነዚ መልእኽቲ ናይ ዮሐንስ ሰሚዖም እዮም
ገሊኦም ናይ ዮሐንስ ደቀ መዝሙር ዝነበሩ እዮም ሰሚዖም ጥራሕ ኣይኮኑን ተነሲሖም ስቅድበሉ ሰሚዖም ሰዓብቲ ዮሐንስን ዝነበሩ እዮም ምናልባትም ይሁዳ ነዚ ናይ ዮሐንስ መልእኽቲ ሰሚዑ ዶ መብዛሕትና ንኣምነሉ ቃል ሰሚዑ እዩ ሰሚዑ ድማ ተነሲሑ እዩ መንግስቲ ኣምላኽ ቀረባ ከም ዝኾነት ሰሚዑ እዩ ተጠሚቑ ይኸውን ኢልና ንኣምን ካብኡ ንላዕሊ ግን ንኢየሱስ ክርስቶስ ሰዓቢ ከም ዝነበረ ድማ ንርኢና ኩሎም ነቲ ጥምቀት ናይ ዮሐንስ ወሲዶም ኢልና እንድሕር ኢና ጥምቀት ናይ ዮሐንስ ናይ መንግስቲ ኣምላኽ ቀረባ ከም ዝኾነት ዘርኢ እምበረይ ናይ ምድሓን ምልክት ኣይኮነን ምድሓን ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነ ዮሐንስ እንድሰብኽ ዝነበረ ብድሕረይ ዝመጽእ ብሓዊ መንፈስ ቅዱስ ከጥምቐኩም እንዳበለ ዝዛረብ ዝነበረ ብማይ ኢየሱስ ደጥምቕ እቲ ድመጽእ ብድሕሪኡ ዝመጽእ ካብኡ ድዓቢ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነ እንዳመስከረ እንዳተኣመነ ኣብ መወዳእታውን ኢየሱስ ክርስቶስ ክጥምቕ ምስ መጸ ዝተዛረቡ ኩላና ንዝክር ኢና ፈቃደኛውን ኣይነበረን ዮሐንስ ኢየሱስ ክርስቶስ ግን ትሕትና ክመሃር ኣይኮነን ትሕትና ክምህር ዝመጸ ኣምላኽ ክነሱስ ሰብ ኮይኑ ትሕት ኢሉ ዝወረደ ንዓይን ንዓኻትኩምን ከድሕን ህይወቱ ክሳብ ዝሕልፍ ዝቐበጸ ኣብ ትሕቲ ዮሐንስ ተጠሚቑ ሽዑ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኡ ወሪዱ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሞ ሐዋርያት ኩሎም ናይ ዮሐንስ ትምህርቲ ተማሂሮም እዮም ናይ ዮሐንስ ጥምቀት ተጠሚቖም እዮም ንኢየሱስ ክርስቶስ ምስ ረኸብዎ ግን ፍሉይ ነገር እዮም ተማሂሮም እቲ ፍሉይ ዘብሎ ነገር እንታይ እዩ እቲ ትምህርቲ ሓደ እዩ መንግስቲ ኣምላኽ ቀሪባላ ከይኮነስ መንግስቲ ኣምላኽ መጽያላ እሱ ባዕሉ መንግስቲ ከም ዝኾነ እሱ ባዕሉ ኣምላኽ ከም ዝኾነ ወዲ ኣምላኽ ከም ዝኾነ እዩ ዝነግሮም ዝነበረ እቲ ኣነ ዝነግረኩም ዘለኹሲ መንፈስ እዩ ህይወት እዩ ቃል እዩ እቲ ቃለይ ህይወት እዩ ዝብሎም ዝነበረ ኣብዚ ምርዳእ ንኽበጽሑ 3 ዓመት ይምሂርዎም 3 ዓመት ልዕሊ 3 ዓመት ይሕፅር ኣቢልና ተተዛረብናዮ 3 ዓመት ክንብል ንኽእል ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሞ መንግስቲ ኣምላኽ ቀሪባላ እሞ ተነስሑ እንዳበለ ዮሐንስ ዝመሃሮ ትምህርቲ ኩሎም ተማሂሮም ተጠሚቖም ናብ ዮሐንስ ከይኮነስ ናብ ኢየሱስ ክጥምቱ ከም ዘለዉ ዘረድእ ትምህርቲ ይነሩ ኩሎም ንኢየሱስ ክርስቶስ ስዕቦም እዮም ይሁዳ ጥራሕ ኣይነበረን ክሒድዎ ንኢየሱስ ክርስቶስ እቲ ብድሕረይ ንቤተ ክርስቲያነይ ክትመርሕ ኢኻ ዝበሎ ጴጥሮስ ከይተረፈ ንጎይታ ክሒድዎ እዩ ናይ መወዳእታ ሰዓት ምስ በጽሐት ናብ መስቀል ሞት ክወስድዎ ምስ ቀርበ ኢየሱስ ክርስቶስ ብማህረምቲ ክሳቐ ከሎ ክህረም ከሎ ከጋፍዕዎ ከሎ ጡፍ ክብልሉ ከሎ እዙን ምስ ኢየሱስ ነርዩ ምስ በልዎ ክሒድዎ ዶ ክሒድዎ እዩ ሓንሳብ ጥራሕ ኣይኮነን 3 ጊዜ ኢየሱስ ነዚ ነጊርዎ ዶ ነሩ ደርሆ ከይነቀወ 3 ጊዜ ክትክሕደኒ ኢኻ ኢልዎ ዶ ይሁዳ ጥራሕ ኣይኮነን ንኢየሱስ ክሒድዎ ፍልልይ ግን ኣለዎ መብዛሕትኦም ንኢየሱስ ዝተጠራጠሩ መብዛሕትኦም ንኢየሱስ ክሒዶም ዋላ ድበልናዮም ሰባት ብንስሓ ተመሊሶም እዮም ነፍሶም ኣያጥፉን ነዛ ዕድል እዚኣ ይሁዳ ረኺቦ ዶ ነሩ ብዙሕ ጊዜ ኢየሱስ ክርስቶስ ነጊርዎ እዩ እዚ ኣነ ዝነግረኩም ዘለኹ ቃል መንፈስ እዩ ህይወት እዩ እንዳበለ ክዛረብ ከሎ ይሁዳ ግን ኣብ ርእሱ ካልእ ነገር ይነሩ ተናይ መወዳእታ ሰዓት ቀሪባላ ክፍለየኩም እንዳበለ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ይሁዳ እዛ ኣብዛ ዓለም እዚኣ ዘላ ህይወቱ ኣብዛ ምድሪ እዚ ዝነብራ ነብሱ ከድሕን ጥራሕ ይሓስብ ነሩ ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ መወዳእታ ሰዓት ቀሪባ ገዲፍና ዝኸይድ እንድሕር ኮይኑ ደኣ ንምንታይ ነብሰይ ዘየድሕን ኢየሱስ ክርስቶስ ናብ መስቀል ሞት ኸይድ ኣለኹ እንዳበሎም ክዛረብ ከሎ ንምንታይ ደኣ ናብ ሞት ድስዕቦ ድብል ሕቶ ምናልባት ኣብ ርእሱ መፂዎ ኸውን ይኽእል እዩ
اتي كاباي انجيرا قريسة زهبو ملكت ناي منيو ناي يهودايو كلهم تطراتيرهم أنا دخون خون دبل حتو حاتيتهم دو حاتيتهم يوم 10 تخلتيهم حاتيتهم يوم مدة يهودا نرسو خي طرفه مالتي قويتا كابتم زخحدو خاص أنا دخون كساب زا ساعات زيئة يسوس كريستوس نيهودا كحدو عدل نروخ من لس مالتي كحدو سي عيدا فافون كم زتحز نقرم نريو كم زموت نقرم نريو جن كم ما أكلكم سي حادة قبل كله قويتات راح يدفلت ناين السحا جزي جن كلهم نرومي ناين مملاس جزي كلهم نرومي ماتيوس بعلو دحرينا يو قراصي نريو زبال من البات ابت مصحف قدوساي تصحفلنا نخون امبري قراص سلا زنبره ብዙ حسابات بو تعميصم كون خوليو زي غبا قرص اكيبو خون خوليو بزحات زتبدلو كهلو خوليو يوحنس كاب حقفي غويتا ايرحقني نزبحال اب لبو قال تعبيت هاللي وونغ خون خوليو يسوع كريستوس ولا 10 تخلت حواريات يلي مرص امبري كاب كلهم نلعل زفتون نعيو كاب تقو خفلي ايدلنيون زبل تعبيتها بلبو خلو خلين تعبيت دم حتياتيو إذا كله بدل هاي بدلون كنبل أي نخلينا نجن حدا نجرالو أنا زأمن له أما عالتي محرت كن حتتيو نا إجزاب هير دليت سجان نبسنان كل جزء عالم تسألويا سجان نبسنان بعالم يصلوي ترفدو نحنا بز عالم بزح نجر نرئي بزح حساب أبرئسنا زمتس مس قويتا كل جزء زسلطنو مس كل جزء زحلفو كاب آفوز تمهارو 10 تخلت حوارياتون كاب فتناس أيدحانون كاب ناي عالم فتنا أيدحانون كل جزء اتفتنا مسآتهم كم دلو اتفتاني أبزوريهم كم دلو دقاقيمو ينقروم كم زنبرة كنردا يقبعنا سلازي يهودا سراقي خم زنبرة مصحف قدس يحفلنا له من البات تقال ندحر دليخم أبي يوحنس معراف 10 تخلته فقد 4 كساب 6 سراقي خم زنبرة قال بقال تصحيفا خنرخبان خلينا انتاي مالتي سراقي خبل كله تحاز جنزبيو من البات محفودة نداقول له نابتناتو محفودة يأتو خون خيلو كابتد اكب جنزب اي فلتن جن مصحف قدوس يد تزاربه قال بقال يهودا سراقي خمز نبره ابي يوحنس يحفلنا له اذا سرقي من البات توهليلو ناب جنزب صمعات وسيدون خون خيلو يسوع كريستوس بسلاسة مخليت كشيت زدفاف وحساب برسوخ انقد عدل رخيبو مالتيو سلازي كلتا نقرات كزارب دلي عبيتي نقرات نمنتاي يهودا نيسوس كحيدوه نمنتاي كحادي تباهيلو نمنتاي كابت زعابي عصبي እግዚአብሔር አምላክ ዘዳለውልና ኢየሱስ ክርስቶስ አምላክ ምዃኑ ወድ አምላክ ምዃኑ እንዳተዛረቦ ናይ ዘለዓለም ህይወት ናይ ዘለዓለም መንግስቲ ወራሲ ከይከውን ዘውደቆ ምክንያት እንታይ እዩ እንድሕሪልና ቀዳመይቲ ኃጢአት ይሁዳ ካብ ካልኦት ዝዓበየ ወይ ዝበለጸ ኮይኑ ከይኮነስ ዝተዋህለለሃ ኃጢአት ብንስሓ ክምለስ ዕድል እንዳረኸበ ከይተመለሰ ኣብ ውሽጡ ዓቂርዎ ደሓነይ እንዳበለ ኣና ኢየሱስ ዝገደፎ ኃጢአት ኣብ ውሽጡ ኣዋህሊሉ ነሩ እዚ ሓሳብ ንጸላኢ ኣፍ ደገ ኸፊቱሉ ሰይጣን ቁርብ ነገር ይዝደሊ ይሁዳ ሰራቂ እዩ ይሁዳ ገንዘብ ፈቱ እዩ ንይሁዳ ብገንዘብ ክትኣልዮ ትኽእል ኢኻ ድብል ሓሳብ ናይ ሰይጣን ኣብ መንኣትዩ ኣብ ይሁዳ
يحواتي شلل لنا نحالفهم بزو حاتيات له بزو حاتيات داي مثلنا يكونن حاتيات مخانون لا فلتنا እግዚአብሔር አምላክ ግን ሰናዩ መሐሪዩ ምሕረቱ ድማ ንዘለዓለም እዩ እዚ ቃል ስቂልና ንንብቦ ይኮነን ብምርዳእ ከነንብቦ መሐሪ ምዃኑ እንድሕር ንፈልጥ ኮይናስ ደጊምና ናብቲ ሓጢኣት ከይንወድቕ ደጊምና ናብቲ ሓጢኣት ከይንምለስ ኩሉ ሰዓት ክንዝክሮ ዝገብረና ቃል እዩ መሐሪ ምዃኑ እንድሕር ተኣሚንና ኣብ ውሽጥና ደሎ መንፈስ ቅዱስ እዩ ዝነግረና ደሎ ጌጋ ከም ዝገበርና ንጋገ ከም ዘለና ولا كوا خين جاجد حلونا منفس مسانا اللو ندابلنا نأمن بري كم سبات بزح زجاجي نجرا لنا كم سبات نعطو نوتس كم سبات نبلع نستي كم سبات مسكال سبات نراخب بزح زوننا نجرا له نبحثيات كوسد النازخل كيف تفلت أنا السوي كنت بلد الله خوجن منفس قدوس كوقسنا خلو كزاربنا خلو حلنا أنا جيجا مخانو خنرد كل ناس قلتيفنا جز أملاك ندلي قلتيفنا خنسح قلتيفنا نتدقبرنا يحاتيات تنسحنا تجيبنا خين قبرو نرسنا قال كناتو كاب يهودا نمهر له حدك قال دراخو نجر زيو يهودا سراقي نرو يسرق نرو يسوس داي فلت كوين يكونن كلهم بداي قبنا يكونوا نبي يسوس تتصويعهم كلهم دخومات تبهلوا كلهم قال أملاك دفلت خوينو ما يكونون تمريز أمزيهم كاب يسوس كمهارو سلا دلوهم جن تقال هي وز دخونا قال كاب قويتا كمهارو سلا دلوهم قويتا بعلو سلا دمارتهم سلا دتصوعهم سلا زحار يوم نزع الدل رخيبهم دا أمسو سيعبهم من بري بداي قبن كوينو ما يكونون نيشتي حاتيات زبها ليلان أبقدم أملخ حاتيات مالت كاب أملخ حساب مفلاي مالتيو نزي تردينا هنا زي قبرنا يون كله أبقدم أملخ كل جزء بنسحة خنقرب تتفلت أنا كن أمنو بداي فلات تقبرنا يون ما أملخ كل ساعة محاري خم تخونس كن أمنو ترحيو እግዚአብሔር ድማ መሐሪ እዩ እቲ በወዱ በኢየሱስ ክርስቶስ ዘፍቀረና ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አምላኽ ሲ ፍቅር ምዃንስ ኩሉ ሰዓት ክንእምን ኢየሱስ ድማ ሓንሳብ እንድሕር ሒዝካ ኣይፍንወካን እዩ ኣይገድፈካን እዩ ዕሽሽ ኣይብለካን እዩ ኣይብለክን ነዚስ ክንርዳእ እግዚአብሔር አምላኽ ሎሚ ንዓይና ዓኻትኩም ንዛረበና ኣሎ ሸለል ኢልና ንሓልፎም ንኣሽቱ ሓጢኣት ኢልና ዋጋ ደይንህቦም ነገር የለን ኩሉ ሓጢኣት እዩ ካልኣይ ውድቀት ኢለ ድረኣኽዎ ናይ ይሁዳ ንጎይታ ምስቶም ካልኦት ሰዓብቱ ሲዒብዎ እዩ ምስቶም 12 ሐዋርያት ስጋዕ መስቀል ቁርብ ምስተረፎ ሲዒብዎ እዩ ብሰባት ክረአ ከሎ ሐዋርያ እዩ ሰዓቢ ክርስቶስ እዩ ክሳብ መወዳእተን ኢየሱስ ክርስቶስ ደይፍለሰብ ተባሂሉ ክረአ ክእል እዩ ኣብ ልቡ ግን ሓደ ነገር ከም ደሎ የተማሂረ ላንጋ ዝኾነ እምነት ይነርዎ ማለት እዩ ብሙሉእ ንኢየሱስ ክርስቶስ ኣይተኣመኑን ብሙሉእ ንኢየሱስ ክርስቶስ ኣይተኣመኑን ቃል ኣምላኽ ተማሂሩ እዩ ካብ ኢየሱስ ክርስቶስ ቃል ወሲዱ እዩ ተማሂሩ እዩ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዝመሃሮ ትምህርቲ ፈሊጡ እዩ ነቲ ቃል መፍላጥን ነቲ ቃል መቕባልን ግን በበይኑ እዩ ነቲ ቃል ተደይ ኣሚን ካሉ ፍልጠት ጥራሕ ኮይኑ ይተርፍ ኣብ ህይወትካ ስጋ ይለብስን ህይወታ ሂበካን እሞ ይሁዳ ብሙሉእ ልቡ ንኢየሱስ ክርስቶስ ኣይኣመኑን ከምቶም ኣብኡ ዘመን ዝነበሩ ፈሪሳውያን ንበሎም ዋላ አይሁዳውያን ኢየሱስ ክርስቶስ ክምህር ከሎ ውሩይ መሃሪ ከም ዝኾነ ፈላጥ ከም ዝኾነ መጽሐፍትን ጽሑፋትን ይፈልጥ ከም ዝነበረ ብዕድመ ንእሽተይ ከነሱስ ልዕልዮም ይፈልጥ ከም ዝነበረ ሳቶም ይኣምኑ እዮም ውሩይ መምህር ኢሎም ድርእዎ ሰብ ከም ዝኾነ ካብኣቶም ዝተፈልየ ርድኢት ግን ይሁዳ ኣይነበሮን ምናዳ ኣብተናይ መወዳእታ ሰዓት ነዚ ኣነ ተረዲእኒ ኢየሱስ ክርስቶስ ውሩይ መምህር ከም ዝኾነ ተኣምር ይገብር ከም ዝነበረ አይሁዳውያን ፈልጡ እዮም ይሪኦም እዮም ከምኣቶም ድማ ይሁዳውን
نزي يفلتيو يسوع كريستوس ممهر ديو هو ممهريو فلي ممهر وري ممهر تأمر قبر دنرو هو يقبر نرو نزي كله يأمن نرو جن حدا نجار يأمنن ود أملاخ مخانو السون تترات إيروي أي أمنن ولا مسحزوا ونا أمنن تقال انتاي دبلنا يسوع كريستوس كتحز كله يتجنزب كمل سلم نابئ يخيدو نابتم ليك كهنات نابتي جنزب ذهبوا ليك كهنات نمنتاي هبوهم نمنتاي كملس كيدو ندحريلنا إذا سب أي بحقي نصح سب نيرو يحلي فيه بيويلو تتعيسو دو هو تتعيسو جن نصح سب يلوه نصح أملاخ يبلون نصح ود أملاخ يبلون كابعاتهم زفلنا جرا يكونن تتعسى أنتايو نصح سب حليفو مهابويو جيجا زي ترخب وسب حليفو مهابويو ناموت كوسد دي قب وسب يحلف ناموت هيبة زبل تعسايو قبل بواتيو جن حدا نجر قودي لوا بحق يسوع كريستوس ود أملاخ ديو ويسبيو نصو سبيو عبد بالترحيو دم الدامي بتسيحو تلو لذي لانغا إنرو ود أملاخ إن دابل يسوع كريستوس كمهر كله سميعيو نتقال فليت ولو جن أبلبو أمنتي حدرن ناي بحق ود أملاخ ديو ويسا يكون اندبل نزيو دم حليفو هيبوه مبار يسوع كريستوس دي أسرت خوينو يسوع كريستوس قد يفنا خير اندحر خوينو بيننا مسترفنا دعا انتاي كخوينيلو توحد سجنزب كركب على ندبل نابتم ليك أكهانات كيدو أنا حلف خببكمي أنا خريئكمي كم تحزوه مساخهم كلها زبيلو نابعتهم كيدو سلزي عابي ودقات أبي يهودا زنبرة إذن أقدست تخونا خلت نقرات يندبل أبي لبي مسيني لانغا تخونا امنتي نروه بملوء لبو منقست أملاخ وراسي كخون أبزا مدر دا يكونس أبتا تمسد الله منقست أملاخ أبتا سماوي بيتنا من البات أبي لبو زنبرة كل عمت هاد سعاب كوو أبي يروساليم يسوس نقوس مسكونة أنا دما خبتم عسرت وكل تحواريات حدا بوتاخوها بنيو ومنستر كخونيو أب جنزب تحايز لدخونا لا جنزب منستر دبل حساب لرو خون خليو مدراوي زخونا كبرت راح يرينا رومالتي أم مدري خنا كله زقبا مدري يسوع كريستوس نقص خون كله سودما كابتم شما منتات حادثة كابتم بزحات كجزء زلوهم بزحات كيكونس حدت شو ما منتي حدا كم تخون زي تصفات راح يقابل بوزنا برا مالتي عالم نزي أخذت أمتنا تدلي أم مدري بزحنا قرالو زحزنا كاب حسب قوي تغفل الناس خيل لذي يهودا بملو لبون يسوع كريستوس أي آمنون تتأرات إلو سلزنا بريو شيطوه أم ترت أرند حرمتينا كلهم تتأرات إلو موداتا من تاي تبلكم نقرئكم بيني يسوع كريستوس أم مسكال كيدو بيني ينام مسكال كيدو عسرتو حدا نروم يهوداس كحدو حرات حزوه تاقراس نجرا مس حازة يوتيو أبتا درار مساعتو ما يتصنحن يسوع كريستوس كهرم كله كلهم تبتينو بطرس كلاي تحابيو يزرئنرو سبات كيفلتون اندابله نمنتاي اندحريلنا تطراطير ممساتمون من البات تأمرات جرو خابتي ما أسرتي وتصدقون
دبل حدا بوزيتيف سايد اللو من هالبات قدمي يدو محازو قدمي زنبرت جيزي أنا خبلهم كلون دحريت كوركو خلوتهم حلوتي أبزئ وان زيجن حيزمو اندهارمو وخلو تاسعات حجر تخون دحريت تدفيهم سود محاراد وصن رأسو دبل حساب هلوهم بحدا وجن بخاله وجن دما ونيسوس كوا خمس دقافعوه نوعك خمس دقافو وزلو نعيون كي حزوني دبل فره دما وشت أمنرو مترت آريوزي مترت آريو جنز مترت آر سجع موداتا أي كدن كم تقالو تتصبيهم ميوم يتسعد أخونا يكون إن دابل تصبيون رميم دحرت نساي وقنا ما أكلهم مسترخبة أمينهم ميوم أمينهم بدو توماس نكلا كي ترفه أنا أمنني ليو أنا ناي توماس بهاري حنساب قرم بلاني فيتا دي زاربة بقرهنت جن جلوس دخونا نجر يسوس كتنس كم دخونا فلتيو كم توم كالوت هواريات جن يسوس كم ترى يوم أبوتا سلا زينب رشعو كيرا أخوي أمنني لوم يسوس دم أمان برتت أرات أريخ تكون هيدا لخون نعايلو صابعت كاب قلنا يأتو يداوير عايلو thank you أمينو يسوس كريستوس قويتا يسلازي كلهم تترات إروميم هذا نجرجن فلتو نرميم يسوس كريستوس ود أملاخ مخانو أي تتراترون أمينو ميم ولا كوا بمسكال يموت مبري ود أملاخ مخانوس أي تتراترون أمينو ميم نايزل عالم هيوت كهبوم كم دخونه تتصبيهم يوم تتصبيهم يوم أما أكلهم يجهاد كم زنبرجن أي فلتون كم زتنسي يأمنوا يوم جن تنسيو سناب أبو خم دخيت رح من البات ده حاسبو زنبرو أما أكلهم جن ننوي جيزة ندات جلسة يمهرهم يتباوعهم كم زنبرجن ما صحف كده سينجرنا سلازي سأني كم زنبرو كنرد عن خلينا انترفو يهودا لانغا خوينهم أبتا أمنتو يوتو بعلو تفيوا يوحنا شدشتا مودعة حميد بلنا يوتو بعلو أتفيوا ويتاي بارا انت يا مودعة تخزارب دلي دلخوت مستاسعتنا إنا نقيد دلنا عسرت حديهم بنا يسوس كريستوس ود أملاخ مخان أي تتراترون يهودا جن كموت كلون ود أملاخ مخانو آمينو يموتن تدحز النجار زي نتصو سبح لي فهي بيلو تتعيسو نرأسو أطفئو يدب لنا مصحف قدس هيوتو بعلو أطفئوا مو يهودا كم توم كالوت أيهود دفل لنا جرا يكونن مالتيو يسوس كريستوس سميعهم ممهر كم دخونه وروي ممهر كم دخونه أمينيو جن ود أملاخ مخانو أي آمنن زعابي ممهر مخانو يأمنيو ساتموني أمنو يوم انت خونا جن ود أملاخ مخانو أي تقبلن يسوس كريستوس انت عنتو يدبل كوا قال أبي يوحنا شدشتن رغبة إذن أنا زنجركو خم قالات منفسين هيوتن مكلاين زي آمنو جنا أما أكلكم علو يلو نيهودا خدحنيو نزق على تزاريبو كي تفهم أنتانيو قالي سمعو قالي منفسيو قالي هيوتيو هيوت قبل كلون أيزل عالم هيوت مالتيو إذا خزارب كله توم عسرتو كل تطرح ينبرون بزحات يوم توم دق مزامرتو زنبرو بزحات ما ندحريت تملسوا بلنا بزحات ندحريت تملسوا نمنتاي تمليسهم فرهي
ካብዛ ዓለም እዚኣስ ክፍለዮስ ኣይደልዩን እቲ ናይ ዝመጽእ ደሎ ዘለኣለማይ ድኾነ መንፈስ የደበሎም ኢየሱስ ክርስቶስ ከም መንፈስ ክቕበልዎ ይከኣሉን ከም ሰብ እንዳረኣይዎ ኣነ መንፈሴ ቃለይ መንፈስ እዩ ህይወትን ውዩ ህይወትን እንከላዩ እንዳበሎም ከሎሲ ነዚ ቃል ክቕበልዎ ኣይደልዩን ስለዚ ብዙሓት ንድሕሪት ተመለሱ ንብለና ኣብ መወዳእታ ክርኢ ከሎ መን እዮም ተሪፎም ቶም 11 እዮም እስኻትኩም ከ ክትከዱ ዶ ትደልዩ ኣለኹም ኢልዎም ክትከዱ ዶ ትደልዩ ኣለኹም ናይ መወዳእታ ዕድል እያ ነራ ዝሓቶ እዚኣ ኢየሱስ ክርስቶስ ከቕርብ ከሎ ናይ መወዳእታ ዕድል ጭንቕ ኢልዎም ሃዋርያት ኩሎም ጴጥሮስ ግን ተባዕዩ ወላ ፍርህ ኣብ ልቡ ይሃለዎ እምበረ ተባዕዩ ብዙሕ ግዜ ድሓትት እሱ እዩ ብዙሕ ግዜ ክምልስ ከሎ ንሪኦ ንሱ እዩ ጎይታይ ንሕናስ ናበይ ክንከይድ እስኻ ናይ ዘለዓለም ህይወት ኣለካ ናበይ እሞ ክንከይድ ንኽእል ካብ ዘለዓለም ህይወት ወፂናስ ናበይ ክንከይድ ከኣለና ኢልዎ ይሕዋቴ ኢየሱስ ክርስቶስ ናይ ዘለዓለም ህይወት ክህበና እዩ ናብዚ ዓለም እዚ መፂኡ ደሙ ኣፍሲሰልና ካልእ ደም ኣይፈስስን ይሕዋቴ ናይ ንስሓ ዘመን እዩ ደሎ ሕጂ ናይ ምሕረት ዘመን ሓንሳብን ሓዋሩን ዝፈሰሰ ናይ ኢየሱስ ክርስቶስ ደም ኣይዝሓለን እቲ ሓንሳብን ዘለዓለምን ዘፍቀረና እግዚኣብሔር ኣምላኽ ክሳብ ወዱ ደጊሙ ድመጽእ ኢየሱስ ክርስቶስ ተመሊሱ ከም ድመጽእ ቃል ኣትዩ እዩ ክመጽእ ከሎ ግን ደጊሙ ናብ መስቀል ክኸይድ ከም ደይኮነ ሰባት ክፈልጡ እዚ ምርዳእ እዚ ኣብ ልቦም ክኣቱ ትደዓብየ ሕድሪ ዘለና እግዚአብሔር ፍቅሪ እዩ ፍቅሩ በወዱ በኢየሱስ ክርስቶስ ተገሊጹ እዩ ኩላህና ናብ ኃጢአት ሞት ከይንኸይድ ናይ ዘለዓለማይ ህይወት ክንረክብ ምእንታን ነዚ ህይወቱ ሓሊፉ ዝሃበልና ኢየሱስ ክርስቶስ ብሙሉእ ልብና ክንቅበሎ ዝብል ወንጌል ክንነግር እዚ ጥራይ ሕድሪ ዘለና እዚ ጥራይ ሕድሪ ዘለና ቃል ክብል ከሎ ንርእሱ ኢየሱስ ክርስቶስ ህይወት እዩ ብመንፈስ ተደይተ ተንኪፉ ሓደ ሰብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢሉ እኳ ክዛረብ ካብ ልቡ ኣይከውንን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ክፈልጥ ክእል ግን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢሉ ተኣሚኑ ክዛረብ ግን ኣይኮነሉን ትርትዕ ዘምጽእ ናይ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ሎምን ሰባት ክትንክፍ እዚ ጥራሕ እዩ ሃረርታና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እሞ ናይ ዘለዓለም ህይወት ኣለካ ኢልዎ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለካ ናበይ እሞ ክንከይድ ይሕዋቴ እምነት እዩ ናብ ውሳኔ ደበጽሕ እምነት እዩ እምነት ቃል አምላኽ ሰሚዖም ዝኣመኑ ንጎይታ ዝተቀበሉ እዮም ዝድሕኑ ቃል አምላኽ ድማ ዝነገር በአይን በአኹምን እዩ ብዙሕ ነገር ኣይኮናን ክንነግር ኢየሱስ ክርስቶስ ስለየን ስለይኸን ኃጢአት ክብል መይቱ ተንሲኡ እስኻ ከይትመውት ናይ ዘለዓለም ፍርድ ኣሎ ናብቲ ዘለዓለም ፍርድ ከይበጽሕካ ከለኻ ብህይወት ከለኻ ኣብዛ ምድሪ ንኢየሱስ ክርስቶስ ክትፈልጡ ክትቀበሉ ክትኣምኑ ካለ ነገር ኣይኮነን ዝደሊ እቲ ድሰርሕ መንፈስ ቅዱስ እዩ ቃል ክነገር እቲ ቃል ድማ እምነት ከምጽእ እዩ እግዚአብሔር አምላኽ ንዓይ ይደግፍ ንዓኹም ይደግፍ ስለዚ እምነት እዩ ናብ ውሳኔ ደበጽሕ ሓደ ኣብነት ክነግረኩም ሽጋራ ነዊሕ ግዜ ድሰቲ ዝነበረ ሰብ ወይ ተትክኽ ዝነበረ ሰብ ፈለማ ክጅምር ከሎ ፋሽን ይዕረኽቱ ሽጋራ ክሰትዩ ስለ ድረአየ እሱን ክፍትና ብል ታፈተነ ናብ ወልፊ ተኸይድ ዳሕራይቲ ወልፊ ካልእ ጉድኣት ከም ደምጽኣሉ እፈልጥ እዩ ምናልባት ኣብ ካልእ ሰብ ድረአዮ ኸውን ይኽእል እዩ ድሰምዖ ኸውን ይኽእል እዩ ታተሞክሮ ናይ ሕማም ተሞክሮ ግን ኣብኡ ስጋዕ ትመጽሕ ክገድፋ ውሳኔ ይብሉን ወዶ ወላ ንምንታይ ሽጋራ ተትክኽ ተበልካዮ ኣይ ኣነኮ ደለያ ኣይኮንኩን ወልፉን ብዙሕ ይብለይን ኤኒ ታይም ክገድፋ ክእል ይብለካ ካልእ ምኽንያት ደምጽእ
ويدما ترى بالكان دحر حاتيتك أيو أبيهن ندمبر بزح جزء كفتين نريب لك التحمام نداتن كفتو مسمى صدقن قبل بخلتنا قريد فتر قد فادو ويس يوت حد صار أنت قد شنيلو توساني أبينا دلا أبتسب آيا دلا هيوتو خنوح ندحر دليو قد فايو كناتم تدلو وصعبين يدر يدلو مالتي تدمص على صعبين سلازي كموت هيوت حشن يتبل كموت هيوت حشن ديبل ندحر كوينو كن تاموت هيترفنا نتاموت يدق على طفادلو مالتي لذي نسمعت يسوع كريستوس هيوت كم دخونه مقد خم دخونه حق خم دخونه منقر ناتين ناتاتكم منيو اتامر رجاقن اب لبو رتعي رخيبو دقبلان دحر كوينو هيوت مريصو داي تقبلان دحر كوينو كن تاموت داي تترفيا من البات سود الرأي وخمزناي اي كمنا يهودا ابزا مدرزي دلا صعبين اندحر كوينو ጊዜያዊ ተሆነ ሓጎስ ጊዜያዊ ተሆነ ደስታ ይድርኢ ዘሎ ማለት እዩ ታናይ ዘለዓለም ሞት ከም ደላ ኣይተራእየቱን እዚ ቃል ግን ኣብ ውሽጡ ርትዕምፂው መንፈስ ቅዱስ እንድሕረትዕዎ ግን ይሕዋቴ ቤተ ክርስቲያን አይደልንን ሰባት አይደልንን በይኑ ነቢዑ እንጎይታ ክበል ይኽእል እዩ በዚ ኣይትጠራጠሩ ተሓድርና ግን ፍቕሪ እያ ካተቀበልናኛ ፍቕሪ ካብ ጎይታ ደወሰድና ያ ፍቅሪ ንሰባት ክንነግር ንሰባት ክንዘርእ ከምታ አንቶይ አውና ፍቱ ክዛረብ ከሎ ኢየሱስ ክርስቶስ በቃልን በግብርን ይምህር ነበር ይልና ብዙሕ ግዜ አባና ታግብር ዝወደቀትያ ዝሕልትያ ንሓወይ ከፍቅር ታደልየት አላህኒ ግን ታ ፍቅሪ ካባይ ንኽትወፅእ ብዙሕ ድሕዘን ነገር አሎ ጎይታ ክረድአና ካብ ምጽላይ ንላዕሊ كنتبع نرأسنا خام متبع نلعلي قال نجبرو نجار يبلنا أنا فكرني لين سب كفكرني كلين جن أنا خفكرو راح يدلني تناتي الرشاد راح كبر تناتي قدرت راح كجبر تدخل لك زي دري إننا منفس قدس سلمات هاي كله جيزي كولو بعد ما يكون بقلي وسن كل جزء مسانا خمدلون دحرنا أمن كوينا تنقبرو نقر كله نسبيلنا خيكون ناس نقويتا خنبل إنا نقبرو نسبيلنا يكوننا نقويتا خنبل هذا النبس كدحن كله قبل علب سماي في السحاي دخون حاقوسي دخون نفلت إنا كلهنا كابتن إحنا نحقوسنا العلي من يمد حقوسو ملا أختي بالسماي دلو قدوس ندابلو دملخوه دقلقلوه ملا أختي إذا حاقوس زي بمنفس نحناون مساعتهم نحبر له جيزي اللموني حدري علنا زي أخب لكم فتو لذي يهودا مرجع نروي أموداتا نرسو كدحنا نرسو نبزل على ما موت كي مرحة نرسو متساوتي سيطان كم دخونا كفلت أموني بنسحة خملس توحدة سكلتا معلت نروي عربي تتحيزو قدام تقريفو تساقيق بعربي تساقيلو با يسوس كريستوس حموس يزنقر سميع دنبرا قد موتو جن يهودا كملس دقايق نرو معلت نروي كاب هيوتو زطفء نابن السحا لبو تمليسو تدخون نايزل عالم موتاي موسد نرو قويتا ينعانا دقف زي قبل كل ساعة خنا قواصرو لذي كتقال لنا زانا يلوم تمرتيم كياتهم أي تودعنان نيكستو كنقصلاينا امنت كم مسمع قبل أبرومي معرف عسرته امنت كم منتا كم مسمعون بقال كريستوسيو قبلنا إذا امنت زي أبي يهودا قودي لازم نبرت أباينا بخاتكم جن زابير أملاخ دقيفنا قويتا منفس ردينا يسوع كريستوس قويتا مخانو آميننا زدحنا سبات نزد حنتنا زمنزعنا ولا حدا حيلي لن ولا حدا حيلي جن مسوس قاع مودع تخن كير جن يسوع كريستوس
حيل معلت خوسخنا بمنفس كل ساعة كدقفنا كنبرتع تقبأنا يوموني امنت قال يسوع كريستوس قال أملاح كل ساعة حرر كنبل قال أملاح كل جزء خنسمع جزء خنحلف مس أملاح حدري قبلكم فتو سلازي يهودا مس غويتا نرو كاب غويتا جن تفليو اتمرچا ينرو هذا كوا بحق يسوع كريستوس غويتان مدحانين مخانو زي امن اندحر كوينو يسوع كريستوس غويتا يلو كوا خزاربن عقمي ايهلونين كقبلون ايكلني لذي تقدميتي نغر انت امنتي اوشتنا امنت تدي هاليو نتنغبرو نغر كنسغوم اينخلينا تقال تأمن الدماغ خاب قال أملاخ يتمسموني قال أملاخ كل ساعة حرركن بالركبنا مسجويتا ما عالتا يخنجبر تطرات أريسب كل جزء هو تواب شجري دعاتو كوسنا يكلين أبو الثاني كل جزء أجمع قدمه نزيو مسجويتا تدي هالينا يصبينا خالص على الله سيد أن كل ساعة سقايبلنا أنصار جويتا أنا نخون مالتيو نمنتا يدوم صار كريستوس كوينم تسود الله سبات أمنت كوينم يسوع كريستوس قال زاربون دا مسلوغن كاب يسوع كريستوس زتفليو سبات بقلقل تفليهم مخنيات الله من الناتهم قلت نفليلو قال أوشتنا عند عابي عند معبلك خير منتان كل جزء ركبنا مس منفس قدوس كي قارص مس قال أملاخ كي قارص بولكنا يكون بحبار نزي إذا الإجابير أملاخ مس غويتا تدي كوينا أنصار غويتا مخ الناس كل ساعة كنزنق يبلنا إذا أخ بالفتو بزي أخ دم مواني دحراي متصدلو سمون مالتيو كاب تاريخ يهودا أنا نسخاتكم انتاي كنمهار نخيل انتاي كنوسد نخيل هيوتنا كي ودق ويدما هيوتنا اندا معبلك خيد بمنفس اندا برتعنا خنكيد انتاي كنقبر يقبعنا كاب يهودا انتاي كنمهار نخيل مكنياتهم مصحف قدوس ناي سبات تاريخ كمصالنا خلو بداي مخنيات يكونن ويقال أملاخيو أم مصحف قدوس تصحيفو دلو ستريت يسوع كريستوس كمزيلو كمز تزاريبو زبل وي اغزابير أملاخ كمزبل الله دبل بنبيات تنغره ويدما ناي سبات تاريخ كاب ودقاتهم كنمهار كاب تبعاتهم نحنا دما خنتبع يو تصحيفلنا بداي مخنيات منفس قدوس دريخوهم نزي قال اب مصحف قدوس اي تصحفلنا نزينا لومي ناي سبات تاريخ كنصنع كلنا ناي يهودا تاريخ بزو حي تصحفنا بمصحف قدوس باي ذا وي 4 بوتات راح ينا يهودا تاريخ وي يهودا تصحيفو دلو أبي إن دلوا مسلكم حوارا كوين خصوع كله يهودا دبل قال نسمع كابتم 10 تخلت حدا دحراي ناي غويتا درار اب ناي غويتا درار تدا تحزني كاباين غيرا دبلعيو بكاباين غيرا قوريس تقبليو كبل كله يسوع كريستوس بزعبا يهودا خم تخونه كتحزو خمص خلو اموداتا دما نرسو خطف كله مبري بزو حي تصحفن تم كالوت حواريات شموم ام مصحف قدوس كم تتصحفن بري بزعباتا ناتاتهم تاريخ اي تصحفلنا ግን ምስ ኢየሱስ ክርስቶስ አይተራኸቡን አይተዘራረቡን ወይ 3 ዓመት አይጸንሑን ማለት አይኮነን ኣብ መጽሐፍ ቅዱስ ናቶም ታሪክ ደይ ተጻሐፈ ካለ ምኽንያት ክህልዎ ክእል እዩ ግን ምስ ኢየሱስ ክርስቶስ 3 ዓመትን ፈረኻን ተዋሓደ ዞም 12 ሐዋርያት ጊዜ ሕሊፎም እዮም ይሁዳ ምናልባት እዛ ክፍል እዚኣ ተጻሒፈልና ደላ ናይ ውድቀት ይሁዳ ንሕና ክንመሃረሉ ንኽእል ነገር ሃልዩ ስለ ድኾነ እዩ ሞኒ በዚኣ ክንውዲና እግዚአብሔር አምላክ ይባረኩም አሞዳታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ነገር ተዛሪቡ ዝበሎ ነገር አንቢብና ክንውድኢና ኢየሱስ ክርስቶስ ንክልተ ጎይቶት ክግዛእ ዝኽእል የልቦን ይብል ንክልተ ነገር ክግዛእ ዝኽእል የልቦን ይሁዳ ካብ ኢየሱስ ገንዘብ ይመሪጹ ካብ ኢየሱስ መስዓብ
عسب عالم مريضو أنا نسخاتكم بزح دسحبنا نجر له كم سبات نأتو نوزع كم سبات نسرح كم سبات نبلع نستي كم سبات ندكم ندكس نتس بزح دوننا نجر له خاب عالم كنوزع يكون يسوع كريستوس زدلي جن السجان نفسن كل جزء زدخما كم دخونا كنفلت نسجان نفسن كنسعر له نخيل له نجر دما منفسنا خيزحل منفسنا كيدكم مس منفس أملاخ كل جزء كنحلف بزح جزء خنحلف بزح جزء خنحلف بزح جزء خنحلف زي أبوش تعيد له تدي كوينو عالم كتجزأنا عالم كتوننا مبرنا عالم كنقدفا أين خلينا أب عالم كلهم مكرا لكم تنقطع لكم يفلتوا እግዚአብሔር አምላክ ብዙሕ ደጸግመና ነገር አለው ናብራን ርዕሱ ድግ ሰሕበና ድግ ወተና ነገር ብዙሕ አቃልቦና ግን ከወስድ የብሉን ምልስክ ንብል ኣብዚ ሓደ ነገር ትዝ ኢልኒ ኢዮብ ብዙሕ ዝነበረ እዩ ጻድቕ እዩ ኩሉ ሲኢኑ ኣብ መወዳእታ ግን ዋላ ሰበይቱ ከይተረፈት ንእግዚአብሔር ከሓዶ ኢላት ወዶ ካብ ሰበይቲ ንላዕሊ ዝቐርብ የለን ኣብ ሓዳር እንድሕር ሃሊኻ ከም ሰብ እንድሕር ኢናዮ ከተተባብዖ ዝግባእ ዝነበረ ይዕርኽቱ ይኮኑን ሰበይቱ እያ ከተተባብዖ ዝግባእ ዝነበረ ኣጆኻ ክትብሎ ግን ኣብ መወዳእታ ስቃይ ኢዮብ ምርር ኢልዋ ክኸውን ይኽእል እዩ ክሓዶ እቲ ፈተና ካብ ጸላኢ ምዃኑ ምናልባት ኣይተፈረዳእን ኣይተፈለጠትን ክትከውን ትኽእል እያ ንርእሱ ኢዮብ ምስ እግዚኣብሔር ክመላለስ ከሎ ንሰምዕ ኢና ብዙሕ ግዜ ተመላሊሱ ኣብ መወዳእታ ግን ኩሉ ሂቡ ኩሉ ድማ ናቱ እዩ ንእግዚአብሔር ምምስጋን ጥራሕ ከም ትኾነ የተረዲእዎ የሕዋተይ ብዙሕ ጸገም ክገጥመና ክእል እዩ ግን መንፈስና ኣይነዝሕል እግዚአብሔር ኣምላኽና ኣይደግፍ ንዓኹም ይደግፍ ተሲእና ክንጽሊ ኢና ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር ልዕል በል እግዚአብሔር ከምታ አንተ ወይ ክንዝምር ከለና ኩልንትናና ኢየሱስ ክርስቶስ ኮርሰና ኩውነና خملከና ምእንታን ስጋን ነብስን ጸጥ ክብል እግዚአብሔር አምላኬ በዚህ ሰዓት እዚ ተስኻዝ ተዛረብካና ቃልካ ጥራሕ ክንወስድ መንፈስና ኸይዝሕል ምእንታን መንፈስና መዓልታዊ ክበርትዕ መዓልታዊ ከንሕድሶ ወእግዚአብሔር አምላኬ ቃልካ ተዛሪብካና ኢኻ ቃልካ ህይወት እዩ ቃልካ መንፈስ እዩ ካባኻሞ ናበይ ክንከይድ ይከኣለና ካባኻ እንድሕር ወፂና ዘለዓለማይ ሞት እዩ ዝጽበየና እግዚአብሔር አምላኬ ወጎይታ ነመስግነካ ኣለና ስለዚ ትኹል ቃልካ ኩልንትና ናስኻ ክትወርሶ ተዛረብካና ቃል ኣብ ህይወትና እግዚአብሔር አቦዬ ዓቕሚ ክህልዎ ከጓየና ናባኻ ከጥብቀና ኣብ ቅድሜና ንዝገጥመና መዕንቀፊ ኩሉ ከሳገረና ዝኽእል ቃል ህይወት ምዃኑ ተኣሚንና ወኢየሱስ ክርስቶስ እስኻ ህይወት ምዃንካ መዓልታዊ ምስ መንፈስና ከም ዘለኻ ክንእመን ከም ትሕውለና ካብ ክፉእ ነገር ከም ተድሕነና ካብ ሞት ከም ተውፅኣና ካብ ፈተና ከም ተድሕነና ብሕማምና እግዚአብሔር አምላኽ ኣብ ዝጎደለና ኩሉ እስኻ ትመልኣላ ከም ድኾንካ ተኣሚንና ዓለም ከይትውነናና እግዚአብሔር አቦዬ በመንፈስካ ቃል ድኾነ ህይወት ስለተዛረብካና ነመስግነካ ኣለና ኩልንትና ናስኻ ወረሶ ኩልንትና ናስኻ ወረሶ ወእግዚአብሔር አምላኽ እስኻ ብሩኽ አምላኽ ኢኻ ፈቃር አምላኽ ኢኻ ሓያል አምላኽ ኢኻ ንእመነካ ኣለና መሓሪ ምዃንካ ንእመን ኣለና ብፍላጥ ይኹን ብደይፍላጥ ኣብ መዓልቲ እግዚአብሔር አቦዬ ምሕረት ክንልምን ምሕረት ክንሓትት
نحواتنا خنبدل كلنا كاب كلنا لعلنا عخا خمز بدلنا اندات أمنا أب قدمي خاخن ودق محرتكن حتى تكزابير أبي سلا تزارب كان أنا مسكنك كالنا لانغا زخونه هيوت كين نبر وكزابير أملاخي بنقرات كين وسد كاب نقرات نلعل قنها كهلاونت كوستنا نها كهلاونت كوننا كزابير أملاخي يتصلي عليهم زقال كهياوي نزهيا وقال كادم ما خن امنو مدحان بغويتا بإيسوس كريستوس تراهي كم دخون اغزابير ابي اتنحنا زامنا يوقال نخالوتن كنوص خنزارب تبعات كتكوننا نسبات كنقير ايكونن اغزابير املاخي إيسوس جن هيوتن حقن مقدن كم دخونه كنزارب تبعات وسخنا بجيتا بإيسوس كريستوس سم صلنا እግዚአብሔር አምላክ ይባረክኩም እግዚአብሔር አምላክ በነገራት ሁሉ ይባረክኩም በተኸድዎ ዘበለ ሁሉ ቀቅድሜኹም ይውፃ ብሩኻቲኹም ሞነ በረኸት ኩኑ ናይ እግዚአብሔር አብ ፍቅሪ ናይ ወዱና ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን ናይ መንፈስ ቅዱስ ሕብረትን ሓድነትን ምሳኹም ይኹን እግዚአብሔር አምላክ ይባረክኩም ሃሌሉያ ወዲና ለና